ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلەرنى، ئەمدى مۇھاكىمە لېكسىيەنى باشلايمىز. بۇنىڭدىن ئەۋۋەل سىلەرگە سۆزلەيدىغان بىر ئېغىز سۆزۈم شۇكەنكى، مېنىڭ ما باتارېيە ئەمدى ئاۋارە قىلىشقا باشلاۋاتىدۇ. بۇ ياپونىيەدە ئىشلەنگەن باتارېيەدىنمۇ چاتاق چىققانمىدى قانداق؟ بىلمىدىم، تۈنۈگۈن شۇڭا ئالدىراپلا لېكسىيەنىڭ ئاخىرى چۈشمەيلا ئورنۇمدىن تۇرۇپ كەتتىم. شۇڭا گەپنى ئەۋۋەل دېيىۋالاي دەۋاتىمەن سىلەرگە. ئەتىدىن باشلاپ ۋەزىيەت جىددىي بولغانلىقى ئۈچۈن ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى قېلىپ قالدى. ئەتىدىن باشلاپ مەن بىر كۈننى ئۆتكۈزمەي، ئەتە ئىككى لېكسىيە ياقۇپ بەگدىن شۇنى ئوقۇيمەن، تۈگەپ كەتكۈچە. ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتكە چۈشىمىز. ما تۆتتىن، بەشتىن ۋەزىيەت سۆزلىگەندىن ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى ئوقۇپ بېرىشكە ۋاقىت يەتمەي قالدى. بۈگۈن ئەمدى ما مۇھاكىمىنى سىلەر بىلەن بىرگە قىلىمىز. بۇنىڭ ھەممىسى ئالدىمىزدىكى ۋىرۇس. ھازىر جۇڭگودا يۈز بېرىۋاتقان ئۆپكە ياللۇغى ۋىرۇسى مەسىلىسى، ۋەتەنداشلار. مۇنداق باشلايمىز لېكسىيە مۇھاكىمىنى. ۋۇخەنلىكلەر تامدىن ئاتلاپ خەۋەر يەتكۈزدى. ۋۇخەن شەھىرى دوزاخقا ئوخشاپ قالدى. ئادەملەر ئۆلۈمنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 27-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 25-كۈنى، يەنى چاغان بايرىمىنىڭ بىرىنچى كۈنى، ۋۇخەن شەھەر خەلقى قولغا ئېلىش خەتىرىگە قارىماي، تور فىلىم ئارقىلىق پۈتۈن دۇنياغا يۇقۇملۇق ۋىرۇس پەيدا قىلغان ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى ۋە شۇ يەردىكى كىشىلەرنىڭ ئەھۋالىنى مەلۇم قىلدى. بۇ كىشى مۇنداق دېدى: پۈتۈن ۋۇخەن شەھىرىدە بارلىق قاتناش ۋاسىتىلىرى توختاپ قالدى. ماي قاچىلاش پونكىتلىرى ئىشتىن توختىدى. كىشىلەر قان بېسىم، يۈرەك كېسىلى قاتارلىق كېسەللەر بىلەن ئاغرىسا، يۇقۇملۇق كېسەل بىلەن يۇقۇملانسا، دوختۇرخانىغا نېمە بىلەن بارىدۇ؟ ۋۇخەن شەھەر باشلىقى نېمە ئىش قىلىدىغان ئادەم؟ بۇ يۈكسەك، كەچۈرۈڭلار. بۇ كېسەل توغرىسىدا خەۋەر ئاڭلىمىغانمۇ؟ شەھەر باشلىقى بۇ كېسەلنىڭ خەۋىرىنى ئاڭلىمىغانمۇ؟ نېمىشقا تېلېۋىزور ئارقىلىق بىزگە، شەھەر خەلقىگە بۇ خەۋەرنى يەتكۈزۈپ قويمىدى؟ 1-ئاينىڭ 23-كۈنىگىچە ھەممە ئىشتىن خەۋەرسىز قالدۇق. دېمەك، ھازىر شەھەر خەلقى بۇ ۋىرۇسنى ھۆكۈمەت بىلمىگەنمۇ؟ نېمىشقا ۋاقتىدا خەۋەر قىلمىدى؟ مەسىلىنىڭ تەكتى مۇشۇ يەردە، ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. نېمىشقا ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا ۋۇخەن شەھەر ھۆكۈمىتى، شەھەرلىك ھۆكۈمەت نېمىشقا بىزگە خەۋەر يەتكۈزمىدى؟ مەسىلە ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. ھەر قايسى ئۆلكىلەر ئۆزىنى قوغداشقا مەجبۇر بولدى. جۇڭگو ئىنتايىن زور ئۆزگىرىشنىڭ ھارپىسىغا كىرىپ كەلدى. ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 27-كۈنى جۇڭگو نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋۇخەندە يۇقۇملۇق ۋىرۇس شىددەتلىك تارقالماقتا. خېنەن، خۇنەن ئۆلكىلىرى خۇبېي ئۆلكىسى چېگرالىرىنى تاقىدى. يوللارنى قامال قىلدى. شەنشى، جياڭشى ئۆلكىلىرى كىرىش-چىقىش يول ئېغىزلىرىنى قامال قىلدى. شەنتۇ تاشقىرىدىن كىرىدىغان ماشىنىلارنىڭ كىرىشىنى چەكلىدى. بېيجىڭ، تيەنجىن باشقا ئۆلكە شەھەرلەر بىلەن قاتناش ئالاقە مۇناسىۋەتلىرىنى ئۈزۈپ تاشلىدى. ئادەملەرنىڭ ۋە ماشىنىلارنىڭ كىرىشىنى چەكلىدى. دىققەت، ۋەتەنداش، ھازىر جۇڭگو جەمئىيىتى قايسى ھالغا كەپتۇ؟ ۋۇخەن شەھىرىنى قامال قىلىش شىنجاڭدا جازالاش لاگېرى قۇرغاندەكلا بىر ئىش. ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 27-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتور چېن مىجەن. مۇنداق باشلاندى بۇ خەۋەر. ۋۇخەن شەھىرى قامال قىلىندى. پۈتۈن دۇنيا ھەيران قالدى. يۇقۇملۇق ۋىرۇسنى شەھەرنى قامال قىلىش ئارقىلىق تاقابىل تۇرۇش تارىختا كۆرۈلمىگەن ئىش ئىدى. ۋىرۇسقا شەھەرنى قامال قىلىپ تاقابىل تۇرۇش تارىختا كۆرۈلمىگەن ئىش ئىدى. شىنجاڭدا ئۇيغۇرلار، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار 10 مىليوندىن ئارتۇق. ۋۇخەن شەھىرىنىڭ نوپۇسى بىلەن ئوخشاش دېگۈدەك. ئۇيغۇرلار ئارىسىدا قانچىلىك تېررورىست بار؟ ۋۇخەندە يۇقۇملۇق ۋىرۇس بىلەن يۇقۇملانغان كىشىلەردىن كۆپ ئەمەس. لېكىن كومپارتىيە بىر نەچچە مىليون ئۇيغۇرنى جازا لاگېرىغا نەزەربەند قىلدى. شۇنىڭغا ئوخشاشلا نازارەت ئاستىغا ئېلىندى. باشقىلار بولسا ئوخشاشلا نازارەت ئاستىغا ئېلىندى. بۈگۈن ۋۇخەندە يۇقۇملۇق كېسەل پەيدا بولدى. پۈتۈن شەھەر قامال قىلىندى. بۇ قېتىم پەقەت سىياسىي ۋاسىتىنى، يۇقۇملۇق كېسەلنى تىزگىنلەش ئۈستىگە يۆتكەپ كەلدى، خالاس. ئۇنداق سىياسىي ۋاسىتە نېمە؟ مەسىلەن، ئۇيغۇرىستاندا جازا لاگېرى قۇرۇش قانداق سىياسىي ۋاسىتە؟ ئۇ يەردىكى سىياسىي ۋاسىتىنى خۇبېيغا، ۋۇخەن شەھىرىگە يۆتكەپ كېلىش، بۇ قانداق سىياسىي ۋاسىتە؟ ئۇنداقتا بىز سوئال قويايلىكى، تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، ۋەتەنداش، بۇ ئىشنى قىلىۋاتقان مەركىزىي ھۆكۈمەتمۇ؟ ياكى مەركىزىي ھۆكۈمەت بۇ ئىشقا مەسئۇلمۇ؟ ياكى مەركىزىي ھۆكۈمەت ئۆزى قول سېلىپ ئىشلەۋاتامدۇ؟ يۇقىرىقى ۋەقەلەر ۋە سىياسەتلەر ۋە ئوتتۇرىدىكى پىكىرلەردىن بىز خۇلاسە چىقىرىپ شۇنداق قويىمىز. زادى نېمە؟ مەركەز مەسئۇلمۇ ياكى مەركەز قول سېلىپ ئىشلەۋاتامدۇ؟ سەۋەب نېمە؟ شىنجاڭدا قۇرۇلغان جازا لاگېرلىرىنى كۆپچىلىك خەنزۇلار خاتا دېمەيتتى. ئويلاپ يەتمىدىكى، بۇ خىل سىياسەت ۋاسىتە كۆزنى يۇمۇپ ئاچقىچە خەنزۇلارنىڭ ئۆزىنىڭ بېشىغا كەلدى. تاغ ئايلىنىپ كېلەتتى، ئەمدى باغ ئايلىنىپ كەلدى. ئەي بەندە، ئىنسان، قايسى بەندە بولغىنكى، ئەي ئىنسان، ئۆزۈڭنىڭ كۈچى قەيەردىن قەيەرگىچە، بۇ كۈچنى چەك-چېگرا بىلەن بەلگىلەپ قوي. تەقدىرنىڭ، ئاللانىڭ كۈچى نەدە، بۇ كۈچنى ئەلۋەتتە سەن ساماۋى، يەنى بۈيۈك دىنىي ئېتىقاد، ئەقىدىسى بويىچە بەلگىلەپ قوي. مانا نېمە دېدى؟ كۆزنى يۇمۇپ ئاچقىچە شىنجاڭدىكى ۋاسىتە، سىياسەت ۋاسىتىلىرى بۈگۈن ۋۇخەن شەھىرىگە، خەنزۇلارنىڭ ئۆزىنىڭ بېشىغا كەلدى. جۇڭگو كومپارتىيەسى ئېيتقاندا، ۋۇخەندىكى كېسەل ۋىرۇسى بىلەن ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ئېڭى ۋىرۇسى ئوخشاش ئىدى. كېسەل ۋىرۇسى، مۇستەقىللىق ۋىرۇسى ئۇيغۇرلار. كومپارتىيە ھەر قانداق ئىشنى بىر تەرەپ قىلغاندا ئەقىل ئىشلەتمەيتتى، ئىنسانپەرۋەرلىك قىلمايتتى، بىۋاسىتە ئىشلەۋېرەتتى. يەنى ئىنسان تەبىئىتىنىڭ ئىككى تەرىپى، ياۋۇزلۇق تەرىپى، ئىنسانىيەتچىلىك ۋە ئىنسانلىق تەبىئىتى. ھازىر بۇ يەردە كۈرەش قىلىۋاتىدۇ. جۇڭگو يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشى كىشىلەرنى ئەنسىرەشتىن ھازىر غالجىرلىققا ئۆزگەردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 28-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى ئېلان قىلىندى. نېمە دېدى؟ ۋىرۇس كۆلەملىشىپ تارقىلىشقا باشلىدى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى فرانسىيەنىڭ دۇنيا گېزىتى مۇشۇ ماۋزۇ ئاستىدا خەۋەر ئېلان قىلدى. ئەۋۋەل ئەنسىرەش، يۇقۇملۇق ئۆپكە ياللۇغىدىن ئەنسىرەش، ئەنسىرەشتىن كېيىن غالجىرلىق. ئىنسان ئۇ ئۆلۈم بىلەن يۈزلىنىۋاتىدۇ. ئۆلۈم ئىنسانغا يۈزلىنىۋاتىدۇ. تەھدىت، ئۆلۈم تەھدىتى ئىنسانغا يۈزلىنىۋاتىدۇ. قاراپ تۇرۇپ ياش-ياش ئادەملەر بۇ كېسەل، بۇ ۋىرۇس بىلەن ئۆلۈپ كېتىشنى خالامدۇ؟ ئىنسان ئۇنداق ئوڭاي خالىمايدىغۇ ئۆلۈمنى. بۇ ئىنسانغۇ. ئەي ئادەملەر، بۇلار ئىنسانغۇ. شۇڭا ئۆلۈمگە يۈزلەنگەندە بۇ ئىنسانلار ئەندى ھېلىقى كېسەلدىن ئەنسىرەشنى غالجىرلىققا ئۆتتى. نېمە دېگىلى بولىدۇ؟ ھازىر ۋۇخەن شەھىرىدە، ئاڭلاپ بېقىڭ ۋەتەنداش تور بەتلىرىدە. جۇڭگونىڭ دۆلەت مارشى كىم ئۈچۈن بولسا ئوخشاشلا مارش. قوزغال! قۇل بولۇشنى خالىمىغانلار. ئەينى چاغدا كومپارتىيە توۋلىغان بولسا، بۈگۈن ۋۇخەن خەلقى كېسەل ۋىرۇسىغا دۇچ كەلگەن، ئۆلۈم تەھدىتىگە دۇچ كەلگەن ۋۇخەن خەلقى جۇڭگونىڭ قوزغال، قۇل بولۇشنى خالىمىغانلار. ھازىر دۆلەت مارشىنى توۋلاشقا باشلىدى، ۋەتەنداش. مالىيەدىن سوغۇق نەزەر، مالىيەدىن سوغۇق نەزەر، چاشقان يىلىدا تىل ھاقارەت، ئۆپكە ياللۇغى جۇڭگو ئىقتىسادىنىڭ ئەڭ ئاخىرقى جان قۇتقۇزۇش پاخىلى ئىدى. يۇقۇملۇق كېسەلدىن كېيىن قاراپ تۇرۇڭلار، جۇڭگودا ئىشسىزلىق دولقۇنى كۆتۈرۈلىدۇ. 1-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. مالىيەدىن سوغۇق نەزەر. ئەمدىلىكتە بۇنىڭغا دىققەت قىلىڭلار، ۋەتەنداشلار. قىسقا خەۋەرلەر ئۆتكەن دېدۇق. ساقچىلار ھەرىكەتكە كەلدى. جاۋ كېجى سىياسىي بىخەتەرلىكنى قاتتىق قوغدايمىز. ساقچىلار بېيجىڭنى قوغدايدۇ، مۇتەخەسسىسلەر پەرەز قىلىشتى. يەنە 3 ئايدىن كېيىن جۇڭگودا پارتلاش خاراكتېرلىك ۋەقە يۈز بېرىدۇ. چۇڭچىڭ ۋۇخەندىن كېيىن يۇقۇملۇق كېسەلگە گىرىپتار بولىدۇ، زەپتى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭ، شاڭخەي، شېنجېن زەپتى بولىدۇ. مىڭجىڭ خوپە 5 مىنۇت ئىلگىرى، 1-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. 1-ئاينىڭ 27-كۈنى 5 مىليون ئادەم ۋۇخەندىن چىقىپ كەتتى، قېچىپ چىقىپ كەتتى. نەگە كەتتى؟ ھازىر ئىزدەۋاتىدۇ. نەدە؟ بۇلارنىڭ كەتكەن يېرىدە قاتار تىزىپ چىقىپتۇ، لېكىن تىبەت بىلەن لىخاسا يوق، ئۈرۈمچى بىلەن ئۇيغۇرىستان يوق جۇمۇ. سەۋەبى نېمە، مەن چۈشەنمىدىم. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، زور كۆلەملىك يۇقۇملۇق كېسەل پارتلايدۇ. كومپارتىيە خەلقنى قانداق ئالدايدۇ؟ ئەر-ئايال تىرىك تۇرۇپ ئايرىلدى. مەن سېنى ياخشى كۆرىمەن، I love you دېدى. ياخشى قال دېيىشتى، خەيرلەشتى. كومپارتىيە بۇ ۋىرۇسنى 2018-يىلى بايقىغان. يېقىندا ئۆزى تەتقىق قىلغان ۋىرۇسنىڭ تاشقىرىغا چىقىپ كەتكەنلىكىنى ئېتىراپ قىلامدۇ يوق؟ 1-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب، بۈيۈك ئىرا ئاخبارات نۇقتىلىرى. پۈتۈن مەملىكەتكە قارا غازا يېتىپ كەلدى. شى جىنپىڭنىڭ ھەقىقىي، كەچۈرۈڭلار، شى جىنپىڭنىڭ ھوقۇقى پولاتتەك مۇستەھكەممۇ؟ ئامېرىكا ئاۋۋال گراژدانلىرىنى جۇڭگودىن چېكىندۈرۈپ، كېيىن ئامېرىكا جىددىي ھالەتكە كىرەمدۇ؟ بۇ نېمە گەپ؟ بۇ چېن شياۋپىڭ بىلەن خېپىن ئەپەندى. تور بەتتىكى مۇنازىرىلەر قاتناشقۇچىلار خېپىن ۋە چېن شياۋپىڭ. سىلەرگە تونۇش مىڭجىن خوپەي. نېمە دەيدۇ؟ ئاۋۋال ئامېرىكا گراژدانلىرىنى جۇڭگودا يۆتكەپ چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا جىددىي ھالەتكە كىرىدۇ. نېمە ئىش؟ مەن چۈشەنمىدىم، ۋەتەنداش. سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزغا تاشلاپ قويدۇم. چېن شياۋپىڭ بىلەن خېپىننىڭ مۇنازىرىسى. مەن تۈنۈگۈن بىر مۇنازىرە ئاڭلىدىم. ئۇنىڭدىن 2 سائەتتەك ۋاقىت چىقىرىپ ئاڭلىدىم. ماجۈ دېگەن كىشى رىياسەتچىلىك قىلدى. لۇنەن دېگەن زىيالىي، ئەنە شېتيەن دېگەن زىيالىيلار سۆزلىدى جۇڭگو توغرىسىدا. بۇلارنىڭ ھەممىسى ۋىرۇسنى ئاپىرىپ، جۇڭگو ھۆكۈمىتى، مەركىزىي ھۆكۈمەتنىڭ زىممىسىگە يۈكلىدى. سەن پەيدا قىلدىڭ. سەۋەبى نېمە؟ ۋۇخەن شەھەر خەلقى كوللېكتىپ ھالدا دۆلەت مارشىنى توۋلىدى. لىخاسا قامال قىلىندى. تىبەتنىڭ مەركىزى لىخاسا قامال قىلىندى. 29-كۈنى ئاخىرقى چەك قىلىندى. پۈتۈن مەملىكەتتە قېچىش دولقۇنى كۆتۈرۈلۈش ئالدىدا. سالاھىيەتلىك پۇقرالار قانداق